السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ زم ستاسر استاد ملگرے ثناء اللہ خان دا ٹیم زب ملیشیا کیم او پ ملیشیا کی جوہر بارو کی جوہر بارو کی فارسٹ سٹی کی کنٹری گارڈن دا یو خیستا ہوں دیزے او ملگرو دل تما سر بل مرگرے دا نومی دے ساجد خاندے ہو راشا السلام علیکم سنگ چل دے سم محسوس ہے دل تجرا غلی ملیشیا دا ملیشیا بڑے خزے دے او دا چکر دے دے دا نوی دے جو شو دا مخامر دا دا سوالوی نے دا بلدنگان دے بلکل دا نوی کور سیٹی دا نوی سیٹی جوڑی گی او تا تو کیا کنا مکمل کی بیاد دے چکر دے سنگا نور سونا وقت دے شو ملیشیا کی میں دو خونے بیر آگر دے زمان خودے گو اٹھے موشو دے ہستا نظارو نظر دے کلپ ویڈیو دا کو من تاسیو گو ڈیر مجیدار جے دا گو رے ڈیر ہستا زی نہیں کہنے یار بس سب اکے ور سر دا سی بلڈنگان دا سی ہستا زی نہ زنگ پا پاکستان کی جوڑ چھے نو خب نہیں ڈیر مذہب اکے یار خلق باچے خوشحال خوشحالی ہو بس دا خلقو بے کاروبارم چیٹی ہو بس خلق با ویزٹ لم راجی نور ملکون چکری براوی دا سی خیستا زی نہ جی